Dios, con vos. بسم الله الرحمن الرحيم. يا قائم آل محمد أدركني يا قائم آل محمد أرسني في سبيل الله يا قائم آل محمد الأجل الأجل يا قائم آل محمد الأجل الأجل بهك سيدة النساء العالمين اللهم صل على محمد وآل محمد نعرہ تکبیر ما شاء الله کافی درات تشریف فرما ہو جڑے بندے اس نیت نال اس خلوص نال اس عقیدے نال اس پاک ذکر چ تشریف لے کے آئے ہو اور یقینی موکم رکھ دے کہ کائنات دی ہر نعمت محمد والے محمد دی نالائن دے صدقے ملدی ہے پھر زبان دی نعمت دا شکریہ ادا کرنا واسطے خالق دے نامیں چاہو کہ علی بادشاہ پڑھے میرے راضی ہون نعرہ تکبیر اللہ اکبر اج وی بندے ڈھیر نہیں بول سکے کوشش کرو ہر بندہ زبان دی نعمت دا اعتراف کرو تاکہ پتہ لگے ہر بندہ ذکر چ بولن والا بیٹھا ہے نعرہ تکبیر شکریہ نعرہ رسالت اپنی زبان دی پاکیزگی دے اضافے واسطے اپنی عزت واسطے اونچا بولو نعرہ رسالت نعرہ حیدری اعلان غدیر نو یاد رکھتے ہوئے سرکار دے فرمان نو یاد رکھتے ہوئے سنت نبوی تے عمل کر کے ہاتھ بلند کر کے ہر حلالی بولے حیدری یا علی علی علیہ الصلوۃ والسلام خلق کائنات تمام مومنین دا اس پاک ذکر چ جتنے قدم مومنین ٹر کے آئے نے زینت وجہ اللہ تواڈے عقیدے دے مطابق تانوں بہترین نظر عطا فرمائے واجب الاحترام انتہائی واجب القدر عزت ماب عزیزان دے پر خلوص صف ماتم چھایا یقیناً قبول ہے مالک توفیقات چ اضافہ عطا فرمائے بس دے رہنوں ویڑے آباد رہنوں گھر جتھاں ذکر امام حسین علیہ السلام ہوندا ہے بیماری کربلا دا واسطہ جڑے مومن بیمار نا کا سجاد بادشاہ دی نالائن پاک دا واسطہ مالک شفائے کاملہ عطا فرمائے جڑے مقروض ان قرض دار امام رضا بادشاہ علیہ الصلوۃ والسلام دے خزانے چتن دے اپنے قرضے ادا کر سکے تخصیصی دعا منگو ظالم دور چ مالک کسے مومن نو کسے کمینے دا محتاج نہ کرے کوشش کرنا جڑا بندہ سی یقین نال مجلس حسین چ آیا اور یقین رکھدا کہ ہر مجلس دے وچ معصومین تشریف فرما ہوندے نے تے بادشاہاں دی موجودگی نو حاضر ناظر جاندے اپنی دعا تے آمین آکھنا مالک ہر مومن نو اس سال مظلوم کربلا دے حرم دی زواری نصیب فرمائے میرے بھائی علی شاہ شلواز دی مالک زندگی دراز فرماوے خصوصاً لائیو مجالس چلانے لے ملتان تو میرے بڑے پیارے عزیز بھائی مالک نظر کی زچ اضافہ تھا فرما جس اس بندے نے مجلس پاک سے حصہ لیا ساؤنڈ والے نے کیمرے والے نے اہل علاقہ شیعہ سنی حضرات مالک تمام درجے کے سچ اضافہ تھا فرما سارے دعاؤں دی دعا مالک اسی وارث رکھتے ہیں بے وارث رضیریاں میرے مولا سن پردے والے وارث دی زیارت نصیب فرما اپنے مالک اپنے وارث اپنے بادشاہ دے ظہور واسطے تھوڑے وجود چ جتنی طاقت ہے صلوات محبت بھری سارے ہر آپ انتہائی شکریہ اجازت سنا کو شروع کی جائے جی حکم سی حکم دی تعمیل ہو گئی علی والے نے زیارت ہو گئی ہر مجلس تدیس نعمت پڑھنا میں بزرگوں نے سبق سنانا اور ماتمیاں واسطے پڑھنا میرا دل ہوندا کہ اس قبول نماز نو بھراواں بزرگاں دے نال باج مات ادا کیتا جاوے اجازت ہے سارے دی اچھا چلو جڑے نوجوان بیٹھے ہو آپ بھائی اٹھ کے آگے ہیں مہربانی کریں آپ بھی میرا بیٹا وہاں سے اٹھے آگے ہیں مہربانی فرمائیں آئے میں اتنی دور سے آپ کے لیے آ گیا اس طرح نہیں اٹھے یہاں پہ آنا آ جائیں شکریہ سر تھوڑا سا قریب آنا مہربانی شکریہ جی بادشاہ دے فرمان تو نوکری دا آغاز کرنا چلو جڑے قریب آ گئے مہربانی بادشاہ حسین دے تذکرے جی دو قسم ایک بادشاہ نو خوشی والے دن مبارکباد دین دا پرسے والے دن سائیاں نو مکان دین دا یہی جی اس علاوہ کچھ ہور تے نہیں لو ہن جملہ سننا جی جڑے جشن والے دن یا بادشاہ دا فضائل سن کے چہرے تے رونق نہ لے آوے وہ بندہ بھی چنگا نہیں لگتا تے جڑا دس محرم والے دن مسکرا رہے ہوئے وہ بھی چنگا نہیں لگتا ہاں جی سرکار دے فرمان تو آغاز کراں پہلی دفعہ تہاڈی خدمت چ حاضر ہاں چونکہ حکم سی باہروں بھی خصوصاً اشل دا بھی نوکری ہو گئی میں تھوڑی زیارت کر لیجیے جس زبان تے مہر لگی وما ینتکو عن الہوا ان ہوا الا وحی یوحا میرا نبی تب تک نہیں بولدا جب تک میں اللہ نہ چاہواں تسی سارے چپ بھی کر جاؤ گے گل پھر بھی سچی ہے رسول جدوں بولے نے وہ خود نہیں بولے وہ اللہ بولے ٹھیک ہے جی
ਉਸੇ ਰਹਿਮਤੁਲ ਆਲਮੀਨ ਦੀ ਜ਼ੁਬਾਨ ਤੋਂ ਇਰਸ਼ਾਦ ਹੈ ਕਿ ਅਲੀ ਦੇ ਜ਼ਿਕਰ 'ਚ ਬੈਠਣਾ ਇਬਾਦਤ, ਅਲੀ ਦਾ ਜ਼ਿਕਰ ਸੁਣਨਾ ਇਬਾਦਤ, ਅਲੀ ਦੇ ਜ਼ਿਕਰ 'ਚ ਬੋਲਣਾ ਅਫਜ਼ਲ ਇਬਾਦਤ। ਰਸੂਲ ਫਰਮਾਰਨ ਅਲੀ ਦੇ ਜ਼ਿਕਰ 'ਚ ਬੋਲਣਾ ਅਫਜ਼ਲ ਇਬਾਦਤ। ਜ਼ਰਾ ਆਪਣੇ ਜ਼ਿਹਨ ਨੂੰ 1400 ਸਾਲ ਪਹਿਲੇ ਲੈ ਜਾਣਾ, ਜਿਸ ਵੇਲੇ ਰਸੂਲ ਨੇ ਸਾਹਬਾ ਦੇ ਵਿੱਚ ਜਾਂ ਉਹਨਾਂ ਲੋਕਾਂ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦੇ ਵਿੱਚ ਬਹਿ ਕੇ ਆਖਿਆ ਹੋਏਗਾ, ਉਹ ਕਿੱਡਾ ਬਦਬਖਤ ਬੰਦਾ ਹੋਇਆ ਕਿ ਜਿਹੜੇ ਰਸੂਲ ਦੀ ਸੁਣ ਕੇ ਵੀ ਅਲੀ ਦੇ ਜ਼ਿਕਰ 'ਚ ਨਹੀਂ ਬੋਲਿਆ। ਅਤੇ ਅੱਜ 1400 ਸਾਲ ਬਾਅਦ, ਮਿਹਰਬਾਨੀ ਮਿਹਰਬਾਨੀ ਗੱਲ ਸੁਣ ਲਈ, ਮੈਂ ਲੈ ਆਵਾਂਗਾ ਤੁਹਾਨੂੰ, ਹੁਣ 1400 ਸਾਲ ਬਾਅਦ ਆ ਕੇ ਮੈਂ ਮਿੰਨਤ ਕਰਾਂ ਕਿ ਅਲੀ ਦੇ ਜ਼ਿਕਰ 'ਚ ਬੋਲਣਾ ਰਸੂਲ ਫਰਮਾ ਰਹੇ ਨੇ ਇਬਾਦਤ, ਅਤੇ ਜਿਹਨਾਂ ਰਸੂਲ ਦੀ ਨਹੀਂ ਮੰਨੀ ਉਹਨਾਂ ਮੇਰੀ ਕਿੱਥੋਂ ਮੰਨ ਜਾਣੀ, ਉਹਨਾਂ ਸਿਰੇ ਹੀ ਲਾ ਜਾਣਾ। ਸਾਈਂ ਫਰਮਾ ਰਹੇ ਨੇ ਸਰਕਾਰ ਦੇ ਜ਼ਿਕਰ 'ਚ ਬੋਲਣਾ, ਮੇਰੇ ਬਿਰਾ ਅਲੀ ਦੇ ਜ਼ਿਕਰ 'ਚ ਬੋਲਣਾ ਅਫਜ਼ਲ ਤਰੀਨ ਇਬਾਦਤ। ਚਲੋ ਫਿਰ ਮੈਂ ਵਕਤ ਦੇ ਦੂਸਰੇ ਮੁਹੰਮਦ ਅਮੀਰ ਉਲ ਮੁਮਿਨੀਨ ਦਾ ਫਰਮਾਨ ਕਰ ਪੜ੍ਹ ਕੇ ਤੁਹਾਡੇ ਚਿਹਰੇ ਵੇਖਾਂ। ਅਲੀ ਬਾਦਸ਼ਾਹ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਿ ਸਾਡੇ ਜ਼ਿਕਰ 'ਚ ਬੋਲਿਆ ਕਰੋ ਤਾਂ ਕਿ ਤੁਹਾਡੀ ਪਹਿਚਾਣ ਹੋ ਜਾਏ, ਦੁਨੀਆਂ ਨੂੰ ਪਤਾ ਚੱਲ ਜਾਏ ਹਰ ਬੰਦਾ ਨਵਾਂ ਖਰਾਬ ਨਹੀਂ ਹੁੰਦਾ। ਕਈ ਬੰਦਿਆਂ ਦੀ ਖਾਮੋਸ਼ੀ ਦੇਖ ਕੇ ਜੁਮਲਾ ਯਾਦ ਆ ਗਿਆ, ਮੇਰੇ ਨਾਨਾ ਜਨ ਆਸ਼ਿਕ ਹੁਸੈਨ ਬੀਏ ਸਾਹਿਬ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਿ ਦੋ ਬੰਦੇ ਮਜਲਿਸਾਂ 'ਚ ਬੜਾ ਔਖਾ ਬੋਲਦੇ ਨੇ, ਇੱਕ ਉਹ ਜਿਹਨਾਂ ਲੰਗਰ ਨਾ ਕੀਤਾ ਹੋਵੇ, ਦੂਜੇ ਉਹ ਜਿਹਨਾਂ 2 ਵਾਰੀ ਕੀਤਾ ਹੋਵੇ। ਮੇਰੇ ਖਿਆਲ ਹੈ ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਨਹੀਂ ਕੀਤਾ, ਨਹੀਂ ਕੀਤਾ ਨਾ, ਨਹੀਂ ਕੀਤਾ ਨਾ, ਸੁਣਿਆ ਪੱਕੀ ਗੱਲ ਦੱਸੀ, ਨਹੀਂ ਕੀਤਾ ਨਾ। ਚਲੋ ਕੋਈ ਗੱਲ, ਥੋੜ੍ਹਾ ਹੌਸਲਾ ਰੱਖੀ। ਅੱਛਾ, 3-3 ਹੀ ਹੁੰਦਾ ਮੇਰੇ ਭਜਨ ਮਾਲਿਕ ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਸ ਫਰਮਾਏ, ਜ਼ਵਾਰੀ ਨਸੀਬ ਕਰੇ ਫਰਮਾਰੇ ਨੇ, ਇੱਥੇ 3-3 ਹੀ ਹੁੰਦਾ, 3 ਵਾਰੀ ਕਰਕੇ ਤਾਂ ਹਰ ਬੰਦਾ ਹੀ ਦੌੜ ਜਾਂਦਾ, ਤੁਸੀਂ ਕਿਉਂ ਨਹੀਂ ਬੋਲਦੇ। ਚਲੋ ਇੱਕ ਜੁਮਲਾ ਤੁਹਾਡੀ ਖਿਦਮਤ 'ਚ ਹੋਰ ਪੇਸ਼ ਕਰ ਦਿੰਦਾ, ਥੋੜ੍ਹੀ ਜਿਹੀ ਗੱਲ ਵਾਜਿਬ ਸਮਝ ਕੇ ਪੜ੍ਹੇ ਹਾਂ। ਬਾਬਾ ਜੀ ਮੈਨੂੰ ਕਿਹਾ ਮੁਕੰਮਲ ਮਜਲਿਸ ਪੜ੍ਹਨੀ, ਚਲੋ ਮਾਲਿਕ ਇਹਨਾਂ ਦਾ ਸਾਇਆ ਸਲਾਮਤ ਰੱਖੇ, ਔਰ ਜਿਹੜੇ ਪ੍ਰਦੇਸ਼ 'ਚ ਨੇ ਸਾਡੇ ਬਾਕੀ ਘਰ ਵਾਲੇ ਮਾਲਿਕ, ਚੂੰਕਿ ਮੌਲਾ ਦੇ ਹਰਮ 'ਚ ਨੇ, ਮਾਲਿਕ ਤੁਹਾਨੂੰ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਬਾਦਸ਼ਾਹ ਦੇ ਹਰਮ ਦੀ ਸਵਾਰੀ ਨਸੀਬ ਕਰੇ। ਜਿਹੜੇ ਚੁੱਪਣੇ ਮਾਲਿਕ ਤੁਹਾਨੂੰ ਹੁਣੇ ਲੈ ਜਾਏ, ਹੁਣੇ ਹੀ ਲੈ ਜਾਏ, ਲੈ ਜਾਏ ਮਾਂ, ਮਿਹਰਬਾਨੀ ਮਾਲਿਕ ਤੁਹਾਡੇ ਕਾਰੋਬਾਰ 'ਚ ਹੋਰ ਬਰਕਤ। ਅੱਲਾ ਕਿਸੇ ਦੇਖਿਆ, ਚਲੋ ਜਿਹੜੇ ਚੁੱਪ ਉਹਨਾਂ ਵੇਖਿਆ ਹੋਇਆ ਸ਼ਾਇਦ, ਬੋਲਣਾ ਜੀ ਜਰਾ ਸਿਰ ਸੁਰ ਲਾਓ, ਬੰਦਾ ਜਿਉਂਦਾ ਹੋਵੇ ਤਿੰਨ ਕਰ ਲੈਂਦਾ ਜੀ। ਅੱਲਾ ਦੇਖਿਆ ਚਾਚਾ, ਨਹੀਂ ਦੇਖਿਆ, ਮੰਨਿਆ ਕਿਉਂ? ਬਜ਼ੁਰਗ ਫਰਮਾਨ ਰਹਿਮਤੁਲ ਆਲਮੀਨ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਰਸੂਲ ਦੀ ਜ਼ੁਬਾਨ ਤੋਂ ਅਸੀਂ ਸੁਣਿਆ ਅੱਲਾ ਹੈ, ਬਾਦਸ਼ਾਹ ਦੀ ਜ਼ੁਬਾਨ 'ਤੇ ਇਤਨਾ ਯਕੀਨ, ਇਨਵੈਸਟੀਗੇਸ਼ਨ ਕਰਨ ਦੀ ਲੋੜ ਹੀ ਨਹੀਂ ਪਈ, ਅਸੀਂ ਮੰਨ ਲਿਆ ਅੱਲਾ ਹੈ। ਸੁਣੇ, ਮੈਂ ਆਪਕੇ ਲਈ ਬਾਤ ਕਰ ਰਹਾ ਹੂੰ, ਆਪ ਵੀ ਮੇਰੇ ਤੋਂ ਦੇਖੀਏ ਮੇਰੀ ਜਾਨ, ਮੈਂ ਇਤਨੀ ਦੂਰ ਸੇ ਆਪਕੇ ਲਈ ਆਇਆ ਹਾਂ, ਇੱਧਰ ਤੋਂ ਦੇਖੇਗਾ ਤਾਂ ਅੱਛਾ ਨਹੀਂ ਲੱਗੇਗਾ, ਮੇਰੇ ਤੋਂ ਦੇਖੇਗਾ, ਪਰ ਜੋ ਬਾਤ ਸਮਝੇ ਇਸ ਵੀ ਬੋਲੀਏਗਾ ਵੀ। ਅੱਲਾ ਮੰਨਿਆ ਰਸੂਲ ਦੀ ਜ਼ੁਬਾਨ 'ਚੋਂ, ਤੁਸੀਂ ਮੈਂ ਦੇਖਿਆ ਨਹੀਂ। ਚਲੋ ਹੁਣ ਅਗਲੀ ਗੱਲ ਕਰਾਂ, ਜੰਨਤ ਹੈ, ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਸਿਰ ਲਾਓ, ਦੇਖੀ ਜੇ, ਮੰਨਿਆ ਕਿਉਂ? ਬੋਲੋ ਨਾ, ਮੇਰੇ ਨਾਲ ਬੋਲੋ, ਮਿਹਰਬਾਨੀ। ਸਰਵਰੇ ਕਾਇਨਾਤ ਫਰਮਾਇਆ, ਲੋ ਇਸ ਗੱਲ 'ਤੇ ਇਹਨਾਂ ਹੋਰ ਚੁੱਪ ਕਰ ਜਾਣਾ, ਫਰਿਸ਼ਤੇ ਹਿਣ ਜੀ ਵੇਖੇ ਜੇ, ਵੇਖਣੇ ਜੇ, ਹੁਣ ਨਹੀਂ ਬੋਲਦੇ, ਵੇਖਣ ਤੋਂ ਬਾਅਦ ਦੱਸਣ ਜੋਗਾ ਰਹਿਣੀ ਕਿਸੇ ਨੇ। ਅਸੀਂ ਅੱਲਾ ਮੰਨਿਆ ਰਸੂਲ ਦੀ ਜ਼ੁਬਾਨ ਤੋਂ, ਅਸੀਂ ਨਹੀਂ ਸੁਣਨਾ ਚਾਚਾ, ਜੰਨਤ ਮੰਨੀ ਹੈ ਰਸੂਲ ਦੀ ਜ਼ੁਬਾਨ 'ਚੋਂ, ਜਿਹੜੇ ਮੇਰੇ 'ਚੋਂ ਬਿਰਾ ਬੈਠੇ ਹੋ, ਅੱਲਾ ਤੁਹਾਨੂੰ ਸਿਹਤ ਹੋਰ ਦੇਵੇ, ਮੇਰੇ ਨਾਲੋਂ ਚੰਗੀ ਸਿਹਤ ਰੱਖ ਕੇ ਵਿੱਚੋਂ ਬੈਠੇ ਹੋ, ਫਰਿਸ਼ਤੇ ਮੰਨੇ ਅਤੇ ਰਸੂਲ ਦੀ ਜ਼ੁਬਾਨ 'ਚੋਂ। ਚਲੋ ਮੈਂ ਇੱਕ ਮਿਸਾਲ ਦਿਆਂ ਤਾਂ ਕਿ ਹਰ ਬੰਦਾ ਮੇਰੇ ਪਾਸੇ ਤਵੱਜੋ, ਵੇਖਣਾ ਮੇਰੀ ਤਰਫ ਜੀ, ਇੱਕ ਮੇਰਾ ਪਰਨਾ, ਇੱਕ ਮੇਰੀ ਕਾਪੀ, ਇੱਕ ਸ਼ਾਇਦ ਮੈਂ ਲੁਕਾ ਕੇ ਦੱਸਣਾ, ਇੱਕ ਵਿਖਾ ਕੇ ਦੱਸਣਾ, ਦੱਸੋ ਕਿਸ ਨੂੰ ਮੰਨੋਗੇ? ਯਾਰ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਬੋਲੋ ਚਾਚਾ, ਥੋੜ੍ਹਾ ਬੰਦ ਹੋਏ ਬੋਲੀ ਯਾਰ, ਹਾਂ ਜ਼ਾਹਿਰੀ ਗੱਲ, ਜਿਹੜੀ ਦਿਖਾ ਕੇ ਦੱਸਣੀ ਉਸ ਨੂੰ ਮੰਨੋਗੇ? ਹੈਰਤ ਹੁੰਦੀ ਮੈਨੂੰ ਮੁਸਲਮਾਨਾਂ 'ਤੇ, ਜਿਹੜੀ ਸ਼ਾਇਦ ਸਰਕਾਰ ਲੁਕਾ ਕੇ ਦੱਸੀ ਹੈ ਸਾਰੇ ਮੰਨੀ ਜਾਂਦੇ ਨੇ, ਜਿਹੜੀ ਵਿਖਾ ਕੇ ਦੱਸੀ ਸੁਸ਼ੀਲਾ ਬੰਦੇ। ਸ਼ੁਕਰੀਆ ਚਾਚਾ, ਮਿਹਰਬਾਨੀ। ਅੱਛਾ, ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਇੱਕ ਹੋਰ ਆਸਾਨੀ ਪੈਦਾ ਕਰਾਂ, ਅਸੀਂ ਇੰਨੀ ਦੂਰੋਂ ਤੁਹਾਡੀ ਜ਼ਿਆਰਤ ਵਾਸਤੇ ਆ ਗਏ, ਸਾਨੂੰ ਨਿਆਜ਼ ਬਾਬਾ ਦੇ ਦਿੱਤੀ, ਹੋ ਗਈ ਮੇਰੀ ਨੌਕਰੀ, ਮੈਨੂੰ ਲੱਭ ਗਈ ਜੇ, ਹੁਣ ਮੈਂ ਉਨੀ ਦੇਰੀ ਪੜ੍ਹਨਾ ਜਿੰਨੀ ਤੋਂ ਤੁਸੀਂ ਵਸੂਲ ਕਰਨਾ, ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਇੱਕ ਹੋਰ ਫਾਇਦਾ ਕਰਨਾ, ਨਾਰਾ ਹੈਦਰੀ, ਬੰਦੇ ਮੇਰੇ ਕੋਲ ਹੈ ਨਹੀਂ ਯਾਦ ਹੀ ਕਹਿਣ ਵਾਲੇ, ਤੁਸੀਂ ਬਸ ਸੁਣੋ ਹੀ ਜਾਓ, ਈਜ਼ੀ ਲੋਡ ਵਾਲੇ ਨਾਰੇ ਤੋਂ ਪਰਹੇਜ਼ ਕਰੋ, ਅਲੀ ਦਾ ਨਾਂ ਲੈਣਾ ਤਾਂ ਜਿਤਨਾ ਹੋ ਸਕੇ ਜਾਨ ਲਾ ਕੇ ਉੱਚਾ ਬੋਲਿਆ ਕਰੋ, ਕਿਉਂ? ਕਮਜ਼ਰਫ ਕੌਣ ਕੌਣ ਹੈ, ਅਲੀ ਹੈ ਕੌਣ ਕੌਣ, ਮੁਨਕਰ ਹੈ ਕੌਣ ਕੌਣ, ਸਦਕੇ ਹੈਦਰੀ, ਮਿਹਰਬਾਨੀ। ਕਮਜ਼ਰਫ ਕੌਣ ਕੌਣ ਹੈ, ਅਲੀ ਹੈ ਕੌਣ ਕੌਣ, ਬੰਦੇ ਆਖਣਗੇ ਕਿ ਬਈ ਸਾਈ ਹੈ, ਇਹ ਚੰਗਾ ਸਾਈ ਹੈ ਜਿਹੜਾ ਅਲੀ ਨੂੰ ਮੰਨਦਾ ਹੈ, ਮਾਲਿਕ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਇਹੋ ਜਿਹੇ ਸਾਈ ਕਰੇ, ਉਹ ਜਿਹੜੇ ਨਹੀਂ ਬੋਲ ਸਕੇ ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਆਖ ਰਿਹਾ, ਕਮਜ਼ਰਫ ਕੌਣ ਕੌਣ ਹੈ, ਅਲੀ ਹੈ ਕੌਣ ਕੌਣ, ਮੁਨਕਰ ਹੈ ਕੌਣ ਕੌਣ, ਮਵਾਲੀ ਹੈ ਕੌਣ ਕੌਣ, ਕੀ ਪਤਾ ਲੱਗੇਗਾ, ਮੌਲਾ ਅਲੀ ਕੇ ਨਾਮ ਕਾ ਨਾਰਾ ਲਗਾ ਕਰ ਦੇ, ਚਿਹਰੇ ਬਤਾ ਦੇਂਗੇ ਕਿ ਹਲਾਲੀ ਹੈ ਕੌਣ ਕੌਣ।
ਚਾਚਾ ਮਿਹਰਬਾਨ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਤੁਹਾਨੂੰ ਸਲਾਮਤ ਰੱਖਣ ਜੀ। ਇੱਕ ਆਪਣੀ ਇੱਜ਼ਤ ਵਾਸਤੇ ਸਲਾਵਾਤ ਪੜੋ ਬਾਬਾ ਜੀ ਬੋਲੋ। ਇੱਕ ਨਜ਼ਮ ਤੁਹਾਡੀ ਖਿਦਮਤ 'ਚ ਪੇਸ਼ ਕਰਾਂ, ਸੁਣਿਆ ਦੇਖੀ ਮੇਰੇ ਵੱਲ, ਮੈਂ ਸੋਹਣਾ ਵੀ ਕਹਿ ਰਿਹਾ ਹੁਣ ਤੇ ਬੰਦਾ ਨਾ ਦੱਸ ਦੇਣਾ ਮਿਹਰਬਾਨੀ। ਇੱਕ ਖਾਬ ਸੁਣਾਇਆ ਗਿਆ, ਇੱਕ ਖਾਬ ਸੁਣਾਵਾਂ। ਚਲੋ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਮੈਨੂੰ ਜਾਣਦੇ ਨੇ ਉਹ ਤਾਂ ਖੈਰਾਤ ਦੇਣ ਬਾਜਨ। ਇੱਕ ਖਾਬ ਸੁਣਾਵਾਂ, ਖਾਬ ਦੇਖਿਆ ਕਿੰਨੇ, ਰਾਹਤ ਫਤਿਹ ਅਲੀ ਸਾਹਿਬ ਨੇ ਖਾਬ ਦੇਖਿਆ, ਉਹਦੇ 'ਚ ਉਹਨਾਂ ਨੇ ਦੇਖਿਆ ਕਿਹਾ ਮੈਂ ਮਦੀਨੇ ਪਾਕ ਗਿਆ, ਨਾਦ ਦੇ ਜ਼ਿਮਰੇ 'ਚ, ਜਿਹਨਾਂ ਸੁਣਿਆ ਹੈਗਾ ਬੋਲਣਾ ਜੀ, ਨਾਦ ਦੇ ਜ਼ਿਮਰੇ 'ਚ ਕਿ ਮੈਂ ਮਦੀਨੇ ਪਾਕ ਗਿਆ, ਉੱਥੇ ਜਾ ਕੇ ਇੱਕ ਹਾਜੀ ਨੂੰ ਕੁੱਟ ਕੇ ਸੀਨੇ ਲਾਇਆ। ਮਿਹਰਬਾਨੀ, ਗੁੱਟ ਕੇ ਸੀਨੇ ਲਾਇਆ, ਆਪਣੀ ਹੈਸੀਅਤ ਦੇ ਮੁਤਾਬਿਕ ਨਜ਼ਰ ਨਿਆਜ਼ ਵੰਡੀ। ਇਹ ਖਾਬ ਉਹਨਾਂ ਦੇਖੀ ਜੀ ਸਰ ਜੀ, ਤੁਹਾਡਾ ਵਿਰਾਗ ਘਰ ਗਿਆ, ਮੈਨੂੰ ਨੀਂਦ ਆਈ ਜੀ ਅਚਾਨਕ, ਮੈਨੂੰ ਵੀ ਖਾਬ ਆਈ, ਉਹ ਜਿਹੜੀ ਮੈਨੂੰ ਖਾਬ ਆਈ ਉਹਦੇ 'ਚ ਮੈਂ ਇਕੱਲਾ ਨਹੀਂ, ਤੁਸੀਂ ਸਾਰੇ ਮੌਜੂਦ ਸੋ। ਜ਼ਿਆਦਾ ਲੁਤਫ ਵਾਲੀ ਗੱਲ ਹੈ, ਜਿਹੜੇ ਬੋਲਦੇ ਪਏ ਨੇ ਉਹ ਵੀ ਮੌਜੂਦ ਸਨ, ਜਿਹੜੇ ਚੁੱਪ ਬੈਠੇ ਸਨ ਉਹ ਵੀ ਮੌਜੂਦ ਸਨ। ਚਲੋ ਮੈਂ ਕਿਹਾ ਇੱਥੇ ਪੜ੍ਹ ਕੇ ਦੇਖ ਲਾਂ, ਸ਼ਾਇਦ ਬੋਲ ਹੀ ਪਵੇ ਉਹਨਾਂ ਕੋਲ। ਇਜਾਜ਼ਤ ਸੁਣਾਓ। ਹਾਂ ਇੱਕ ਖਾਬ ਸੁਣਾਵਾਂ, ਖਾਬ ਸੁਣਾਵਾਂ, ਮੈਂ ਸੁਣਾਉਣ ਲੱਗੇ ਸਿਰਫ ਰਿਪੀਟ ਕਰ ਰਹੇ ਨੇ। ਇੱਕ ਖਾਬ ਸੁਣਾਵਾਂ, ਅਲ ਅਜਲ ਸਦਾਵਾਂ, ਜਿਵੇਂ ਜਿਵੇਂ ਤੁਸੀਂ ਕਹੋ। ਇੱਕ ਖਾਬ ਸੁਣਾਵਾਂ, ਅਲ ਅਜਲ ਸਦਾਵਾਂ, ਵਿੱਚ ਕਬਰ ਦੇ ਮੇਰੀਆਂ ਇੰਜ ਖੁੱਲੀਆਂ ਨਿਗਾਵਾਂ, ਸੋਚਾਂ ਮੈਂ ਨਬੀਏ ਯਾ ਨੂਰ ਜਲੀਏ, ਜਿਸ ਦਮ ਮੈਂ ਤੱਕਿਆ ਕੁਰਸੀ ਤੇ ਅਲੀਏ, ਯਾ ਅਲੀਏ ਜੀਓ। ਮਿਹਰਬਾਨੀ, ਖੈਰਾਤ ਦਿੰਦੀ, ਥੋੜ੍ਹੀ ਇੱਕੋ ਵਧਾਓ, ਮੇਰੀ ਸਿਹਤ ਨੂੰ ਵੇਖ ਕੇ ਆਵਾਜ਼ ਵਧਾਓ। ਮਾਲਿਕ ਤੁਹਾਨੂੰ ਰਲ ਕੇ ਯਾ ਅਲੀ ਕਹਿਣ ਦੀ ਤੌਫੀਕ ਦੇਵੇ। ਮਿਹਰਬਾਨੀ ਬਾਬਾ ਜੀ, ਦੋ ਨਿਆਜ਼ ਹੀ ਸਹੀਅਤ ਦਿੰਦੇ ਨੇ। ਜ਼ਾਕਰ ਦੋ ਚੀਜ਼ਾਂ ਨਾਲ ਜਾਨ ਲਾ ਕੇ ਪੜ੍ਹਦਾ, ਇੱਕ ਦਾਤ ਚੰਗੀ ਮਿਲਦੀ ਹੋਵੇ, ਗੱਲ ਸਮਝ ਆਈ ਜੇ, ਕਿਸੇ ਇੱਕ ਪਾਸੇ ਤਾਂ ਗੌਰ ਕਰੋ। ਇੱਕ ਖਾਬ ਸੁਣਾਵਾਂ, ਚਾਚਾ ਦੁਆ ਫਰਮਾਣਾ, ਮੈਂ ਕਹਿੰਦੇ ਆ ਗਿਆ, ਵਿੱਚ ਕਬਰ ਦੇ ਮੇਰੀਆਂ ਇੰਜ ਖੁੱਲੀਆਂ ਨਿਗਾਵਾਂ, ਸੋਚਾਂ ਮੈਂ ਨਬੀਏ ਯਾ ਨੂਰ ਜਲੀਏ, ਜਿਸ ਦਮ ਮੈਂ ਤੱਕਿਆ ਕੁਰਸੀ ਤੇ ਅਲੀਏ, ਹੈਦਰ ਦੇ ਸਾਹਮਣੇ ਬਹਿ ਕੇ ਹੈਦਰ ਦੇ ਨਾਰੇ ਲਾਵਾਂ, ਇੱਕ ਖਾਬ ਸੁਣਾ ਜਿਵੇਂ ਸੈਯਦ ਜੀ ਨੇ। ਅੱਛਾ ਖਾਬ ਇੱਥੇ ਨਹੀਂ ਰੁਕੀ ਬਾਬਾ ਜੀ, ਅੱਗੇ ਵਧੀਏ ਭਾਜਨ। ਮੈਂ ਵੇਖਿਆ ਰੱਬ ਨੇ ਮਾਸ਼ਰ ਨੂੰ ਜਗਾਇਆ, ਸਵਨੇ ਦੇ ਉੱਤੇ ਫਿਰ ਸੂਰਜ ਆਇਆ, ਜਿਹੜੇ ਮੂਜ਼ੀ ਸਨ ਉਹ ਸੜਦੇ ਪਏ ਨੇ, ਨਾਲੇ ਆਪਣੇ ਪੀਰਾਂ ਨਾਲ ਲੜਦੇ ਪਏ ਨੇ, ਸਾਡੇ ਸਾਡੇ
دردِ مولا غازی دے علم نے کیتی چھاوا اور دین کی میرا پتہ پھر آئی چلو تھوڑا موڈ ہور بناوا یا داد واسطے یا نیاز واسطے ہم سونا ہے کوئی موڈ میں کر دا پیاوا وچ حشر دے ماتا ایک ٹولا آیا زہرا دا مجریا او نغاس باوتے میں کر کے لانتے رب کولو منگی پھر ملی اجازت پھر پھڑ پھڑ اپنے ہتھی میں فدک دے چور جلاوا کیا بات ہے ہم سمجھے تھک گئے آپ کی ہے کوئی دعا ایسے کریں گے ایسے شاید سارے بولو اے بری حکم کرنے ایک نظم دا اور نظم میں صرف پاکستان چ نہیں بیرون ملک انگلینڈ یورپ پتہ نہیں کیڑی کیڑی جگہ تے پڑھی ہے تے ماتمیاں دی اے جتنی عزت ملی ہے تواڈی جتیاں سدیاں کر کے ہوں تُسی منو نہ منو تواڈی وجہ تو عزت ہے انج ویکھ کے بھاویں بجا دیو مینوں داد دے کے بھاویں دعا دے دیو سونے ہاں بولنے تے صحیح یار یار بندہ جیوندا ہوئے تے بولدا نا مویا نہیں ہلدا حکم کرن میرے بھائی مولا دے بندہ خان بھی نے عزت دار بھی نے پاک مولا انہاں نوں او میں صدقے جا جی حکم سید میرا دل چاہ رہے میں پانچ سات قصیدے سناواں امام حسین تعالیٰ سلامت رکھیں جی جی اچھا جی بھائی کہہ رہے ہیں ایک شیر میں پہلی گل پڑھ کے دیکھاں گا تواڈے حکم دی تعمیل کر رہے ہیں بابا جی اگر بندہ انہاں لفظاں تے نوکر نو خیرات دے سی تے نظم اگے پڑھ سا نہیں تے قصیدہ شروع کر لاں گا سہنے توحید دے وچ لیلت القدر دی بہو جناب لیلہ نے کیا بات ہے یار شکریہ شکریہ لیلت القدر دی بہو جناب لیلہ نے توجہ فرمانی آؤ بسم اللہ جی آ جائیں آؤ جی بیٹھو سلوات دا پڑھنا بڑی عظیم آواز چلو تمہیں سلوات دی عظمت دساں ایک دفعہ جناب سرورِ کائنات سن لینا سنو تمہیں پتہ لگ جائے گا رحمت العالمین خطبہ دیندے پئے ہیں یا حسین بادشاہ مسجد نبوی چ نکل کے آئے ٹردے ٹردے سامنے آئے رسول خطبہ روکیا اٹھن پتر نو چایا ہاں دینا لائے چہرے تے بوسہ دے کے دن حسین میں جتنی مرضی ہزار رکعت نماز پڑھ کے اس خالق نو سجدہ کردا رہا نا وہ پھر میں نو درود پڑھ پڑھ کے مقروض کر لیندا پھر سوچو سلوات دا پڑھنا کتنی بڑی بات ہے اونچی سلوات پڑھو سارے باز دو زانو بہ کے گہوارہ شبیہ پیغمبر دے پینگے دی ڈور نو ہلانا شروع کیتا ہے مہربانی میری جان مولا آپ کو عزت دے اچھا جرا بندہ داد دے سی گل دے واسطے ہن جھولے چ آرام کون کر رہے ہن جملہ تواڈی نظر ہے ہن میں تواڈا امتحان لین لگا جے کیڑا بندہ کس معرفت بیٹھا ہے جھولے چھ جی آرام کو چاچو جی کر رہے ہیں طبیعت اللہ اکبر دی سورج جناب اکبر آرام فرما رہے ہیں شاباش تری سائن نے پنگی ڈور لائی تے پتر نے کلوری دتی ہے جی میں پورے پاکستان چ نہیں پوری دنیا جتھے جتھے سائیاں تواڈی دعا صد کے نوکری لوائی پڑی ہے اجازت سناؤ سینڈ نے گل کڑی کیتی ہے اکبر تجھے دوں لوریاں جلدی جلدی ہو جا جوان بولو یار سجدہ کریں کونو مکان کر کے دعا
بولے اذان زلفوں سے چہرہ چھپا جھولا تیرا ہے معجزہ غازی کا تو ہے آسرا حسن کے کبریا سو جا آلیہ کے مصطفیٰ سو جا اکبر تجھے دھون لوریاں بادشاہ دے لمتے ہاتھ لا قسم چاہ کے آکھ رہا میں تھوڑی روٹی کھا سکنا اٹس ریلی نو پرابلم فار می ایک ٹائم دی روٹی مل جائے انہوں ایک روٹی مل جائے وہ بھی ادھی باویں مل جائے میں ٹھیک ہاں دو چار گھنٹے دی نیند مل جائے میرے واسطے نو کوئی ٹینشن نہیں یہ تھوڑی داد میرے بارے چ نہیں آئی نہیں داد دینی تو گھروں ہی نہ آیا کرو ٹی وی چلا کے ویلیا کرو ہوں تو یوٹیوب تے ہر پاس ہونا ہے لائیو والے نے مہربانی فرماتی گھر بیٹھے بندہ دیکھی جائے نہ داد دے نہ سلوات پڑھے اپنا تو وزن ہی کوئی نہیں سیدھا پڑھی جیسے چلو پھر کسی دن تہاڈا موڈ بنیا تو سناواں گا میں اپنے لفظ ضائع نہیں کرتا تہانوں قصیدہ سنانا ہے پنجابی دا قصیدہ ہے ٹھیک ہے نا مہربانی لو گل سن لیجیے امام حسین تہاڈی عزت اضافہ کرے ایک قصیدہ تہانوں اردو سنانا ایک پنجابی سنانا فدائے نام حسین ہو جا حیات جانے حسین جانے جی شاعری اعتبار نو جی میں حیدری سونے میرے سامنے بہ کے یار ہی نہیں کہنے یار دس حیات جانے حسین جانے ریپیٹیشن ردیف اس کو کہا جاتا ہے جو بار بار استعمال ہو وہی لفظ بار بار ہے شاعری اعتبار دے نال ریپیٹیشن آکھیا جاتا ہے انگلش اردو چ آکھیا جاتا ہے ردیف حیات جانے حسین جانے حسین جانے بار بار اسی ایک واری جس بندے زواری کرنی ہے زبان ہے تو اچھی بولو حیات جانے ایڈی ڈھیلی نہیں جی حیات جانے ایک واری ہور اچھا بولو حیات جانے ہن تسی نہ بولو تے فدائے نام حسین ہو جا حیات جانے حسین جانے فدائے نام حسین ہو جا حیات جانے حسین جانے فدائے نام حسین ہو جا حیات جانے حسین جانے سوال معجز نما سے کر معجزات جانے حسین جانے سبحان اللہ شاباش جی میں مالک اس طرح اضافہ کرے جی حیات جانے حسین جانے معجزات جانے حسین جانے سن ڈرایا ہے اتنے دی تیاری کر لو بھجن ویکھنا مینوں اتنے دی تیاری کر لو قبر نے پھین دینا ہے سجے دیاں پسلیاں کھبے کھبے دیاں سچے چاچا سچی مچی ڈر گئے اتنی اتنی موٹی کتابیں لکھیں موت کے بعد کیا ہوگا قبر کا عذاب روحوں کا سفر پھر مولوی اعلان پہ کر دینے تیاری کر لو اتھے دی پلے سرات وال تو زیادہ بریک تلوار دی تیز دھار نو زیادہ تیز ایک مولوی جمعے جو خطبے چ اعلان پہ کرے ایک جٹ جا بندہ کسی پنڈ دا اٹھ کے کہو مولوی صاحب سیدھی طرح آنکھو تو لنگن نہیں دینا اور جنہیں پیچھے خاموش بیٹھے ہو اسی لنگ جنے آؤٹ ساواں کیویں پلے سرات تیاری کر لو تھی وال تو دادا بریک تلوار دی تیز دھار نہ جاتے سننا اے باریک بال سے مگر ہمیں کوئی غم نہیں ہے وہی کرے فکر اس کی جن میں حسینیت کا بھرم نہیں ہے چلیں گے ہم یا حسین کہہ کے صراط جانے یا علی علیہ السلام سبحان اللہ
ਸ਼ਾਹ ਜੀ ਸ਼ਾਨੀ ਜੀ ਇੱਕ ਹੋਰ ਸ਼ੇਰ ਸੁਣਾ ਦਿਓ। ਕੁਝ ਬੰਦੇ ਹੁੰਦੇ ਨੇ ਸਿਆਣੇ, ਮੈਂ ਕਿਹਾ ਸੀ ਨਾ ਤੁਸੀਂ ਫੇਰ ਆਓਗੇ। ਕੁਝ ਬੰਦੇ ਹੁੰਦੇ ਨੇ ਸਿਆਣੇ, ਕੁਝ ਹੁੰਦੇ ਨੇ ਐਕਸਟਰਾ ਆਰਡਨਰੀ ਸਿਆਣੇ, ਤੇ ਬਜ਼ੁਰਗਾਂ ਦੀ ਮਿਸਾਲ ਹੈ ਕਿ ਸਿਆਣਾ ਕਹਾਂ ਕਾਫੀ ਜਿੰਨਾ। ਐਸੇ ਬੰਦੇ ਰਲ ਕੇ ਮੀਟਿੰਗ ਕੀਤੀ, ਉਹ ਯਾਰ ਬਿਲਾਲ ਨੂੰ ਤੇ ਰੋਕੀ ਹੈ, ਇਸ ਕਿਹੜਾ ਅਲੀ ਨਵਲੀਉਲਾ ਸ਼ਾਦੁਨਾ ਅਲੀ ਨਵਲੀਉਲਾ ਕਹਿ ਕੇ ਸਾਨੂੰ ਉਠਾਉਣਾ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ ਹੈ। ਹਾਂਜੀ ਆ ਚਲੋ ਇੱਕ ਬੰਦਾ ਤੇ ਪਹੁੰਚਿਆ, ਮਿਹਰਬਾਨੀ ਬਹੁਤ ਸ਼ੁਕਰੀਆ। ਆ ਦਿਨ ਕਿਆ ਕਰੀਏ, ਆਹ ਰਸੂਲ ਦੀ ਬਾਰਗਾਹ ਚੱਲਨੇ ਟੁਰਦੇ ਟੁਰਦੇ, ਯਾਰ ਰਸੂਲ ਅੱਲਾ ਸਰਕਾਰ ਬਿਲਾਲ ਅਜ਼ਾਨ ਨਾ ਦੇਵੇ। ਬਾਦਸ਼ਾਹ ਮੈਂ ਜੀ ਕਿਉਂ, ਇਹ ਜੀ ਕਾਲਾ ਜਿਹਾ ਰੰਗ ਏ, ਇਹਦੇ ਮੋਟੇ ਮੋਟੇ ਬੋਲਣ, ਅਸੀਂ ਸੁਰੀਲਾ ਬਾਂਗਾ ਰੱਖ ਲਿਆ, ਹੁਣ ਤੁਹਾਡੀ ਪੱਟੀ ਵੀ ਸੁਰੀਲਾ ਨਾ ਸਮਝੇ ਤੇ ਫਿਰ ਕਿਸੇ ਨੂੰ ਸਮਝਣਾ, ਅਸੀਂ ਸੁਰੀਲਾ ਬਾਂਗਾ ਰੱਖ ਲਿਆ। ਸਰ ਜੀ ਛਾਂ 'ਚ ਬੈਠੇ ਯਾਰ, ਜਿਹੜੇ ਧੁੱਪ 'ਚ ਬੈਠੇ ਨੇ, ਚਲੋ ਜਿਹੜੇ ਸੋਲਰ ਨਾਲ ਚੱਲਦੇ ਪਏ ਹੋ ਤੁਸੀਂ ਵੀ ਦੱਸ ਦੇਣਾ, ਅਸੀਂ ਸੁਰੀਲਾ ਬਾਂਗਾ ਰੱਖ ਲਿਆ। ਬਾਦਸ਼ਾਹ ਮੈਂ ਕੋਈ ਅਥੈਂਟਿਕ ਵਜ੍ਹਾ ਤੂੰ ਦੱਸੋ ਜਿਸ ਤੋਂ ਨੌਕਰੀ ਬਰਖਾਸਤ ਕਰਾਂ। ਸਰਕਾਰ ਚਿਚਰੀ ਜ਼ੁਬਾਨ ਹੈ, ਜੁਮਲਾ ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ, ਚਿਚਰੀ ਜ਼ੁਬਾਨ ਹੈ, ਆ ਸ਼ਹਾਦਨ ਸਹਾਦੋ ਆਉਂਦਾ ਹੈ। ਸਰਕਾਰ ਆਵਾਜ਼ ਦੇ ਕੇ ਬਿਲਾਲ ਕਦਮਾਂ ਤੇ ਹੱਥ ਲਾ ਕੇ ਜੀ ਕੁੱਲੇ ਇਮਾਨ ਦਾ ਇਮਾਨ, ਸਰਕਾਰ ਮੈਂ ਇਹ ਆਦਨ ਕਿ ਤੂੰ ਅਜ਼ਾਨ ਨਾ ਦੇ, ਔਰ ਬਿਲਾਲ ਤੂੰ ਸ਼ਹਾਦਨ ਸਹਾਦੋ ਆਉਂਦਾ। ਅੱਜ ਸਰਕਾਰ ਮੈਂ ਕਿਆ ਕਰਾਂ, ਮੈਂ ਕਿਆ ਕਰਾਂ, ਮੈਂ ਬੜੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕੀਤੀ ਹੈ, ਜਲਦੀ ਆ ਜਾਣਾ, ਜਲਦੀ ਆ ਜਾਣਾ, ਮੇਰੇ ਸਿਹਤ ਆ ਜਾਣਾ, ਬਿਸਮਿਲਾ ਤਸੀਰ ਰੱਖੋ। ਸਰਕਾਰ ਇਹ ਆਦਨ, ਇਹ ਆਦਨ ਮੈਂ ਅਜ਼ਾਨ ਨਾ ਦੇਵਾਂ, ਬਾਦਸ਼ਾਹ ਦਿਨ ਹਾਂ, ਔਰ ਤੂੰ ਚਿਚਰੀ ਜ਼ੁਬਾਨ ਦੇ ਨਾਲ ਆ ਸ਼ਹਾਦਨ ਸਹਾਦੋ ਆਉਂਦਾ। ਹੱਥ ਜੋੜ ਕੇ ਸਰਕਾਰ ਮੈਂ ਕਿਆ ਕਰਾਂ, ਮੈਂ ਬੜੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕੀਤੀ ਹੈ, ਮੈਂ ਬੜੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕੀਤੀ ਹੈ, ਮਗਰ ਮੈਂ ਕਿਆ ਕਰਾਂ, ਇਹ ਤਿੰਨ ਨੁਕਤੇ ਮੇਰੀ ਜ਼ੁਬਾਨ ਤੇ ਚੜ ਰਹੀ ਨਹੀਂ, ਮੈਂ ਕੀ ਕਰਾਂ ਜੋ ਤੁਹਾਡੇ ਖਾਲਿਕ ਮੈਨੂੰ ਖਲਕੀ ਜੇ ਕਿਤੇ ਬਿਲਾਲ ਤੂੰ ਅਜ਼ਾਨ ਨਹੀਂ ਟੁਰ ਜਾ ਰਹਾ, ਅੰਦਰ ਟੁਰ ਗਿਆ ਉਸ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਆਇਆ ਹੈ ਜਿੱਥੇ ਨਬੀਆਂ ਵਾਲੀਆਂ ਦੀ ਮੁਸ਼ਕਿਲ ਕੁਸ਼ਾਈ ਹੁੰਦੀ ਹੈ। ਦਖਲ ਬਾਬ ਨੇ ਕਿਹਨਾਂ ਰੋਣਾ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ ਹੈ, ਸੈਂਦੇ ਕਿਆ ਕਿਆ ਹਸਨੈਨ ਬਾਹਰ ਜਾ ਦੇਖੋ ਕੌਣ ਪੈਰ ਆਉਂਦਾ, ਵਾਪਸ ਆਇਨ ਅੰਮਾ ਨਾਨਾ ਬਿਲਾਲ ਪੈਰ ਆਉਂਦਾ ਹੈ, ਸਰਦਾਰ ਦੀ ਅਜ਼ਮਤ ਤੋਂ ਕੁਰਬਾਨ ਜਾਂਦਾ। ਸੈਂਡ ਪਰਦੇ ਦੇ ਨਾਲ ਆ ਕੇ ਗਿਆ, ਚਾਚਾ ਬਿਲਾਲ ਕਿਉਂ ਰੋਂਦੇ ਹੋ, ਬਾਹਰ ਬੈਠੇ ਤਾਂ ਸਿੱਕਾ ਸੁਣਿਆ, ਹੱਥ ਜੁੜ ਕੇ ਗਿਆ ਮਖਦੂਮਾ, ਅਗਰ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਸ਼ੋਹਰ ਦੀ ਵਿਲਾਇਤ ਵਾਲੀ ਅਜ਼ਾਨ ਨਾ ਦਿੱਤੀ ਮੈਂ ਮਰ ਵੈਸਾਂ, ਅਗਰ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਸ਼ੋਹਰ ਦੀ ਵਿਲਾਇਤ ਵਾਲੀ ਅਜ਼ਾਨ ਨਾ ਦਿੱਤੀ ਮੈਂ ਮਰ ਵੈਸਾਂ। ਛੱਡ ਕੇ ਚਾਚਾ ਬਿਲਾਲ ਬਿਲਕੁਲ ਫਿਕਰ ਨਾ ਕਰੋ, ਬੜੇ ਇਤਮਿਨਾਨ ਨਾਲ ਘਰ ਟੁਰ ਜਾਓ, ਬਿਲਕੁਲ ਫਿਕਰ ਨਾ ਕਰੋ, ਬਿਲਕੁਲ ਫਿਕਰ ਨਾ ਕਰੋ, ਕਿਉਂ ਅੱਜ ਖੁਰਸ਼ੀਦ ਮੇਰੇ ਬੇਟੋ ਕੇ ਕਦਮਾਂ ਮੇ ਸੋ ਗਿਆ। ਕਿਆ ਬਾਤ ਹੈ, ਕੁਰਬਾਨ ਜਾਵਾਂ ਚਾਚਾ, ਦਾਦ ਦੇ ਸਪੀਕਰ ਨਾ ਡਹਿ ਪਵੇ, ਹੈਦਰੀ। ਅੱਛਾ ਇੱਕ ਵਾਰੀ ਤੁਹਾਨੂੰ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀ ਇੱਜ਼ਤ ਦਾ ਵਾਸਤਾ ਹੈ, ਇੱਕ ਵਾਰੀ ਹੱਥ ਬੁਲੰਦ ਕਰਕੇ ਬੋਲੋ ਹੈਦਰੀ। ਹੁਣ ਇੰਜ ਨਾਲ ਮਾਰਨੇ ਤੇ ਮਾਰਨੇ ਨਹੀਂ ਤੇ ਸਬਕ ਸੁਣਦੇ ਰਹਿਣਾ, ਸਹਿੰਦੇ ਕਿਉਂ ਹੈ ਚਾਚਾ ਬਿਲਾਲ, ਬਿਲਕੁਲ ਫਿਕਰ ਨਾ ਕਰੋ, ਕਿਉਂ ਉਹ ਖੁਰਸ਼ੀਦ ਮੇਰੇ ਬੇਟੋ ਕੇ ਆ ਕੇ ਕਦਮਾਂ ਮੇ ਸੋ ਗਿਆ ਹੈ, ਨਹੀਂ ਹੈ ਇਮਕਾਨ ਅਬ ਸੁਬਹ ਹੁਸੈਨ ਸੇ ਮੈਨੇ ਕਹਿ ਦਿਆ ਤੂੰ ਚੈਨ ਸੇ ਜਾ ਕੇ ਘਰ ਮੇ ਸੋ ਜਾ, ਯੇ ਰਾਤ ਜਾਣੇ ਹੁਸੈਨ ਜਾਣੇ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਮਾਲਿਕ ਤੁਹਾਡੀ ਇਸ ਤਾਈਂ ਜਾਫਾ ਕਰੇ, ਪਾਕ ਵੀ ਤੁਹਾਨੂੰ ਸਲਾਮਤ ਰੱਖੀ, ਮਿਹਰਬਾਨੀ ਚਾਚਾ ਤੁਹਾਡੀ ਦੁਆ ਸਦਕਾ। ਇੱਕ ਹੁਕਮ ਹੈ ਮੈਨੂੰ ਬਾਹਰੋਂ ਜ਼ਵਾਰੀ ਤੋਂ, ਉਹ ਜੋ ਕਿ ਘਰ ਵਾਲੇ ਨੇ ਹੁਕਮ ਕੀਤਾ ਜੀ, ਉਹ ਇੱਕ ਪੰਜਾਬੀ ਦਾ ਕਸੀਦਾ ਇੱਕ ਹੋਰ ਸੁਣਾ ਦਿਆ। ਕਾਇਨਾਤ ਚ ਰਿਜ਼ਕ ਮੌਲਾ ਅਲੀ ਸ਼ਹਿਨ ਸ਼ਾਹ ਮੰਨਦੇ, ਚਲੋ ਜਿਹੜੇ ਅਲੀ ਦੀ ਨਾ ਲੈਣ ਦਾ ਸਦਕਾ ਖਾਂਦੇ ਹੋ, ਇੰਜਨ ਵੀ ਕਰਦੇ ਮੈਂ ਮੰਨ ਜਾਂਗਾ। ਸੁਣੇ ਬੋਲੀ, ਹੁਣ ਤਾਂ ਦੌਰ ਐਸਾ ਆ ਗਿਆ ਬੰਦੇ ਮੰਨਦੇ ਵੀ ਅਲੀ ਨੂੰ ਨੇ, ਭੌਂਕਦੇ ਵੀ ਅਲੀ ਨੂੰ ਨੇ। ਇੱਕ ਮਿਹਨਤ ਕਰਾਂਗਾ, ਪਤਾ ਨਹੀਂ ਮੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੈ ਕਿ ਨਹੀਂ, ਮੈਂ ਦੂਜੀ ਵਾਰੀ ਤੁਹਾਡੀ ਜ਼ਿਆਰਤ ਕਰਨੀ ਜਾਂ ਨਹੀਂ ਕਰਨੀ, ਮਿਹਨਤ ਕਰਾਂਗਾ। ਇੱਕ ਗੱਲ ਯਾਦ ਰੱਖਣਾ, ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਲੱਗਣਾ ਕਿ ਜਿਸ ਬੰਦੇ ਤੇ ਕਿਸੇ ਬੰਦੇ ਤੇ ਗੁਸਲ ਵਾਜਬ ਹੈ ਉਹਦੇ ਕਹਿਣ ਤੇ ਅਲੀ ਨੂੰ ਨਾ ਛੱਡਣਾ। ਚਲੋ ਹੁਣ ਤੁਸੀਂ ਖੈਰਾਤ ਦਿੱਤੀ ਜਿਤਨੇ ਬਜ਼ੁਰਗਾਂ ਨੂੰ ਮਾਤਮੀ ਨੇ, ਉਹਨਾਂ ਵਾਸਤੇ ਜੁਮਲਾ ਪੜਾ, ਬਾਕੀ ਬੇਸ਼ਕ ਚੁੱਪ ਬੈਠੇ ਰਹੋ। ਮੈਂ ਨਾ ਹੈਰਤ ਹੁੰਦੀ ਮੈਂ ਉਸ ਬੰਦੇ ਤੇ, ਹੈਰਾਨ ਹੁੰਦਾ ਮੈਂ ਉਸ ਸ਼ਖਸ ਤੇ ਜਿਹੜਾ ਆਪਣੀ ਮਾਂ ਦੇ ਆਖਣ ਤੇ ਕਿਸੇ ਬੰਦੇ ਨੂੰ ਆਪਣਾ ਪਿਓ ਮੰਨ ਲੈਂਦਾ ਹੈ, ਨਬੀ ਦੇ ਕਹਿਣ ਤੇ ਅਲੀ ਨੂੰ ਵਾਜਿਬ ਨਹੀਂ ਮੰਨਦਾ। ਹੈਦਰੀ ਯਾ ਅਲੀ ਯਾ ਅਲੀ ਯਾ ਅਲੀ ਕਹਿੰਦੇ ਸ਼ਾਮਤ। ਲਓ ਜੀ ਕਾਇਨਾਤ ਚ ਹੁਣ ਬੋਲਣਾ ਜੀ ਸਾਰੇ ਨੇ, ਜਿਵੇਂ ਹੁਣ ਮੈਂ ਕੁਰਬਾਨ ਜਾਵਾਂ। ਚਲੋ ਮੇਰੇ ਬਾਅਦ ਜਿਹੜੇ ਦਾਖਰ ਪੜੇ ਉਹਦੇ ਨਾਲ ਸਾਰੇ ਉੱਚੀ ਬੋਲ ਲੈਣਾ, ਮਿਹਰਬਾਨੀ ਕਰਨਾ। ਕਾਇਨਾਤ ਸਰਿਸ਼ਕ ਮੌਲਾ ਅਲੀ ਸ਼ਹਿਨ ਸ਼ਾਹ ਮੰਨਦੇ, ਇੱਕ ਵਾਰੀ ਬੋਲੋ ਸ਼ਾਬਾਸ਼।
ਆਓ ਮੈਂ ਦਿਸਾਵਾਂ ਮੈਨੂੰ ਤੁਹਾਨੂੰ ਮੇਰੇ ਚਾਚੇ ਨੂੰ ਬਜ਼ੁਰਗਾਂ ਨੂੰ ਸਾਦਾਤ ਗੈਰ ਸਾਦਾਤ ਨੂੰ ਇਸ ਪੂਰੀ ਕਾਇਨਾਤ ਨੂੰ ਅਸ਼ਲ ਅਬਾਸ ਨੂੰ ਮੇਰੇ ਭਾਈ ਮੁਲਤਾਨ ਤੋਂ ਆਏ ਨੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਇੱਜ਼ਤ ਕਿੱਥੋਂ ਮਿਲੀ ਹੈ ਸਰ ਜੀ ਤੁਹਾਨੂੰ ਵੀ ਭਾਈ ਨੂੰ ਵੀ ਚਾਚਾ ਤੈਨੂੰ ਵੀ ਇੱਜ਼ਤ ਕਿੱਥੋਂ ਮਿਲੀ ਹੈ ਇਜਾਜ਼ਤ ਦਿਖਾਵਾਂ ਕਾਇਨਾਤ ਰਿਜ਼ਮੋਲ ਅਲੀ ਸ਼ਾਹ ਚਮੰਦਨ ਸਾਨੀ ਗੌਰ ਕਰੀ ਵੀ ਇਜ਼ਤਾਂ ਹੁਸੈਨ ਵੰਡਦਾ ਏ ਇਜ਼ਤਾਂ ਹੁਸੈਨ ਵੰਡਦਾ ਏ ਇਜ਼ਤਾਂ ਹੁਸੈਨ ਸਭ ਨੂੰ ਇਜ਼ਤਾਂ ਹੁਸੈਨ ਵੰਡਦਾ ਏ ਸਭ ਨੂੰ ਇਜ਼ਤਾਂ ਹੁਸੈਨ ਵੰਡਦਾ ਜਗ ਨੂੰ ਇਜ਼ਤਾਂ ਹੁਸੈਨ ਵੰਡਦਾ ਜਗ ਨੂੰ ਇਜ਼ਤਾਂ ਹੁਸੈਨ ਵੰਡਦਾ ਆਜਾ ਇਜ਼ਤਾਂ ਹੁਸੈਨ ਵੰਡਦਾ ਹੁਣ ਆਜਾ ਇਜ਼ਤਾਂ ਹੁਸੈਨ ਵੰਡਦਾ ਬਸ ਆਜਾ ਇਜ਼ਤਾਂ ਹੁਸੈਨ ਵੰਡਦਾ ਦੁਨੀਆ ਜਹਾਨ ਉੱਤੇ ਸਖੀ ਵੱਖਰਾ ਏ ਇੱਥੇ ਇੱਕ ਅਥਰੂ ਦੇ ਬਦਲੇ ਚ ਜਨਤਾ ਹੁਸੈਨ ਵੰਡਦਾ ਏ ਮਾਲਿਕ ਤੁਹਾਨੂੰ ਸਲਾਮਤ ਰੱਖੇ ਜੀ ਜ਼ਿੰਦਾਬਾਦ ਰਹੋ ਯਾ ਅਲੀ ਯਾ ਅਲੀ ਮਾਸ਼ਰ ਦਾ ਮੈਦਾਨ ਟੋਲਣ ਦੇ ਟੋਲੇ ਚਾਚ ਮਿਹਰਬਾਨੀ ਜਿਵੇਂ ਨਾਨਾ ਜਨਾਬ ਹੁਸੈਨ ਬੀਏ ਸਾਹਿਬ ਪੜ੍ਹਦੇ ਚਲੋ ਜਿਹਨੇ ਬਜ਼ੁਰਗਾਂ ਸੁਣਿਆ ਉਹ ਜ਼ਰੂਰ ਦੁਆ ਫਰਮਾਉਣਾ ਮਾਸ਼ਰ ਦਾ ਮੈਦਾਨ ਟੋਲਿਆਂ ਦੇ ਟੋਲੇ ਪੈਂਟ ਵਾਲੇ ਕੋਟ ਵਾਲੇ ਹੈਟ ਵਾਲੇ ਬੈਲ ਬੋਟਮ ਵਾਲੇ ਟਾਈਆਂ ਵਾਲੇ ਥਰੀ ਪੀਸ ਵਾਲੇ ਧੋਤੀਆਂ ਵਾਲੇ ਪਰਨੇ ਵਾਲੇ ਐਨਕਾਂ ਵਾਲੇ ਮੋਬਾਈਲਾਂ ਵਾਲੇ ਜਿਹੜੇ ਚੁੱਪ ਬੈਠੇ ਹੋ ਉਹ ਵੀ ਸਾਰੇ ਕੁਰਾਨ ਮਜੀਦ ਦੀ ਬਸ ਸਿਫਾਤ ਦੀ ਆਏ ਤੇ ਬਾਕੀ ਫੂਹਮ ਇਨਹੁਮ ਮਸਊਲੂਨ ਰੋਕ ਲਵੋ ਤਹਿਕੀਕ ਇਹਨਾਂ ਨੇ ਸਵਾਲ ਕੀਤਾ ਜਾਣਾ ਹੈ ਕਾਲੇ ਕੱਪੜੇ ਵਾਲੇ ਆਏ ਯਾ ਹੁਸੈਨ ਯਾ ਹੁਸੈਨ ਕਰਕੇ ਟੁਰ ਜਾ ਰਹੇ ਇੱਕ ਬਜ਼ੁਰਗ ਫਰਿਸ਼ਤੇ ਨੂੰ ਬੁਲਾ ਕੇ ਪੁੱਛੇ ਯਾਰ ਇਹਨਾਂ ਨੂੰ ਲੋਕ ਦੇ ਫਰਿਸ਼ਤੇ ਆਖਿਓ ਚੁੱਪ ਕਰੋ ਇਹ ਸਰਕਾਰੀ ਬੰਦੇ ਨੇ ਮਿਹਰਬਾਨੀ ਜੀ ਉਹਨੇ ਕਿਹਾ ਇਹਨਾਂ ਕਿਹੜਾ ਕੰਮ ਕੀਤਾ ਹੈ ਸਭ ਕੁਛ ਅਸੀਂ ਵੀ ਕਰਦੇ ਹਾਂ ਨਮਾਜ਼ਾਂ ਪੜ੍ਹਦੇ ਹਾਂ ਹੱਜ ਕਰਦੇ ਹਾਂ ਰੋਜ਼ੇ ਰੱਖਦੇ ਹਾਂ ਜ਼ਕਾਤ ਦਿੰਦੇ ਹਾਂ ਸ਼ਬੀਨੇ ਕਰਾਉਂਦੇ ਹਾਂ ਸਾਰੀ ਰਾਤ ਅੱਲਾਹੂ ਦੀ ਤਸਬੀਹ ਕਰਦੇ ਰਹੇ ਹਾਂ ਹਾਲਾਂਕਿ ਨਮਾਜ਼ਾਂ 'ਚ ਓਵਰ ਟਾਈਮ ਵੀ ਲਾਉਂਦੇ ਰਹੇ ਹਾਂ ਚਾਚਾ ਜੀ ਸਾਡੇ ਮਾਮਲੇ ਵਿੱਚ ਕਿਹੜੀ ਗਲਤੀ ਨਿਕਲੀ ਹੈ ਮਿਹਰਬਾਨੀ ਫਰਮਾਓ ਬਾਬਾ ਜੀ ਫਰਿਸ਼ਤਾ ਦੇਖ ਕੇ ਦਿਓ ਭਾਈ ਸਾਨੂੰ ਅੱਗੇ ਬੜੇ ਕੰਮ ਨੇ ਕੋਲ ਹੋ ਕੇ ਆਪ ਪੁੱਛ ਲੈ ਉਹ ਬਾਬਾ ਜੀ ਟੁਰਦੇ ਟੁਰਦੇ ਆਏ ਮਾਤਮੀ ਦਾ ਮੋਢਾ ਹਿਲਾ ਕੇ ਯਾਰ ਸਭ ਕੁਛ ਅਸੀਂ ਵੀ ਕਰਦੇ ਰਹੇ ਹਾਂ ਸਾਡੀ ਲਾਈਨ ਵੇ ਕਿੱਡੀ ਲੰਬੀ ਲੱਗੀ ਹੋਈ ਹੈ ਕਿੱਥੇ ਤੱਕ ਗਰਮੀ ਦਾ ਜ਼ੋਰ ਵੇ ਤੁਸੀਂ ਜਾਈ ਜਾ ਰਹੇ ਹੋ ਜਾਈ ਜਾ ਰਹੇ ਹੋ ਕਿਹੜਾ ਕੰਮ ਕੀਤਾ ਹੈ ਮਾਤਮੀ ਦੇਖ ਕੇ ਤਾਂ ਬਾਬਾ ਜੀ ਤੁਹਾਡੇ ਸਾਰੇ ਕੰਮ ਬਹੁਤ ਅੱਛੇ ਹਨ ਮਗਰ ਇੱਕ ਕੰਮ ਨਾ ਕਰਦੇ ਆ ਤਾਂ ਤੂੰ ਬਾਦਸ਼ਾਹ ਆਦਮੀ ਹੈ ਕਿਹੜਾ ਕੰਮ ਨਾ ਕਰਦੇ ਮਾਤਮੀ ਦੇਖ ਕੇ ਤਾਂ ਆਓ ਤੁਹਾਨੂੰ ਦੱਸਾਂ ਇਬਨੇ ਬਤੂਲ ਜਾਨਾ ਘੋੜਾ ਉੱਥੇ ਰੋਕਦਾ ਜੰਨਤ 'ਚ ਜਾਣ ਤਾਂ ਨਾ ਰੱਬ ਤੈਨੂੰ ਟੋਕਦਾ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਜੀਓ ਜ਼ਿੰਦਾਬਾਦ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਦਈ ਯਾ ਅਲੀ ਯਾ ਅਲੀ ਜ਼ਿੰਦਾਬਾਦ ਚਾਚ ਮੈਂ ਸ਼ੇਰ ਮੁਕਾਣਾ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਸਾਰੇ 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 ਰਲ ਕੇ ਬੋਲੋ ਹੈਦਰੀ ਸ਼ੇਰਪੁਰਾ ਗਰਮ ਆਦਮੀ ਦੇਖਿਆ ਤਾਂ ਇਬਨ ਬਤੂਲ ਦਾ ਨਾ ਘੋੜਾ ਉੱਥੇ ਰੋਕਦਾ ਜੰਨਤ 'ਚ ਜਾਣ ਤੋਂ ਨਾ ਰੱਬ ਤੈਨੂੰ ਟੋਕਦਾ ਹੁੰਦਾ ਜੇ ਤੂੰ ਦੁਨੀਆ ਤੇ ਮੌਤ ਵੀ ਹੁਸੈਨ ਦਾ ਤੂੰ ਵੀ ਇੱਥੇ ਡਰਦਾ ਨਾ ਤੂੰ ਵੀ ਇੱਥੇ ਸੋਚਦਾ ਹੁਣ ਜਿੱਥੇ ਜਾਣ ਦੀਆਂ ਆਸਾਂ ਰੱਖਣਾ ਏ ਸੁਣ ਮੁੱਲਾ ਅੱਲਾ ਦੀ ਸੋਤੇ ਦੀਆਂ ਟਿਕਟਾਂ ਹੁਸੈਨ ਕਿਆ ਬਾਤ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਤੁਹਾਨੂੰ ਸਲਾਮ ਰੱਖਾਂ ਅੱਛਾ ਜੀ ਉਹ ਮਜਬੂਰੀ ਹੈ ਨਾ ਟਾਈਮ ਇਸ ਵਾਸਤੇ ਵੇਖਣਾ ਅੱਗੇ ਵੀ ਪਹੁੰਚਣਾ ਹੁੰਦਾ ਜੀ ਮੋਟਰਵੇ ਨੂੰ ਅੱਛਾ ਜੀ ਅਲੀ ਵਾਲੇ ਰੋਕ ਸਕਦੇ ਨੇ ਕਿਆ ਬਾਤ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਤੁਹਾਡੀ ਇਸਦਾ ਹੀ ਇਜ਼ਾਫਾ ਕਰੇ ਕੋਈ ਤਬੀਅਤ ਰਲੀ ਹੈ ਮੈਂ ਵਕਤ ਜ਼ਾਇਆ ਕੀਤਾ ਤੁਹਾਡਾ ਕਿਆ ਅੱਛਾ ਤੁਸੀਂ ਮੈਨੂੰ ਕਹਿ ਰਹੇ ਹੋ ਸ਼ੇਰ ਮੁਕੰਮਲ ਫਿਰ ਤੁਹਾਡੀ ਮੁਹੱਬਤ ਨੂੰ ਦੇਖ ਕੇ ਇੱਕ ਸਿੱਧਾ ਸ਼ੇਰ ਹੋਰ ਸੁਣਾ ਦੇ ਮੇਰੇ ਖਾਮੋਸ਼ ਦੋਸਤਾਂ ਦਾ ਵੀ ਹੈ ਇਰਾਦਾ ਜੋ ਅਲੀ ਕਾ ਨਹੀਂ ਵੋ
کسی کا نہیں جو علی کا نہیں وہ کسی کا نہیں جو علی کا نہیں وہ کسی کا نہیں غیر معصوم سید ہو یا امتی غیر معصوم سید ہو یا ماننا ہی پڑے گا اسے لازمی ماننا ہی پڑے گا اسے لازمی مصطفیٰ کا کہا جو علی کا نہیں وہ کسی کا نہیں یا میرے مولا جیرا علی نو واجب بندہ ہے میں نے صرف وہی داد دے وے جیرا علی نو سوچ دے بھاویں چپ بیٹھا رہے گھر بھی چپ رہے اوتھے بھی چپ رہے بول نشان نہیں سید ہے علی یا علی شیر تھوڑے واسطے پڑھیا چاچا رفا کا شیر سننا جی آخری بن تک ایتھے نہ لے لو ایتھے نہ پڑھو ایتھے پڑھنا واجب ہے ایتھے نہیں پڑھنا چاہیے شیر پڑھنا توجہ کرنی گل کری آخری ہاں جو کہے کہ ولایت ضروری نہیں اس کی کوئی عبادت بھی پوری نہیں نہیں ہوں دیو بولے اچھل باس نہ نیاز دے تیری وجہ تو تے آیا مالک تعالی سلامت رکھے شیر پورا کر رہے ہیں جو کہے کہ ولایت ضروری نہیں اس کی کوئی عبادت بھی پوری نہیں لا الہ پڑھ کے ایسی برائی نہ کرے لا الہ پڑھ کے ایسی برائی نہ کرے تو عقیدے سے میرے لڑائی نہ کرے تو عقیدے سے میرے لڑائی نہ کرے یہ ہے خم کی صدا سید مہربانی سید ہوں تمہیں پھر اٹھنا پڑنا جی میں شیر ایڈا وڈا پڑھن لگا لو اتنے ذاکر بھی بیٹھے نے اتنے عزادار اور بزرگ تشریف فرمانے بابا جی اگر اے خیال پہلے سنیا ہوئے تو ایک بندہ نہ بولے تو انہوں قسم ہے مولا غازی دی لیکن اگر نواں سنیا ہوئے تو اتنا بولنا کہ نجف تو آن والی ہوا تھوڑی جھولی خالی نہ رہن دے وے اسی سارے کدی اولاد ہاں چلو پیو دے ناتے بندہ اچھا لائی لیندا ہے میں یہ جگہ پوچھے سر جی ہاں جی اسی کی دلا دے ایک منڈا اٹھ کے کہندا میں اپنے پیو دی میں کہ بہ جا میں سارے دے پیو دی گل کر رہی ہوں ایک کری اچھا بول کے دسو کدی اولاد ہاں آدم علیہ السلام دی حضرت آدم علیہ السلام دی حضرت آدم علیہ السلام دی جڑے بول دے پینے او بھی حضرت آدم دی جڑے چپ بیٹھے نے او بھی حضرت آدم دی ساڈے پیو دا ایک لقب ہے صفی اللہ صفی اللہ صفی اللہ سر جی ذہن چ رکھنا صفی اللہ میں شیر پڑھنے گل کیڑی آخری ہاں صفی اللہ کا من کر تو شیطان ہے ولی اللہ کا کیسے مسلمان ہے زندہ باد مالک تمہیں سلامت رکھے جی انتہائی شکریہ جی شیر پورا کر دینا دوبارہ پڑھ دینا جی میں اچھا جی چاچا ہجے ہور بڑیاں نے ہجے تے میں ڈکی کھڑا کہ داد نہیں پے دیندے اے داد دین میں تے کھلدا ہی ہوں نا شیر تانوں سناواں گل کیڑی آکھ رہے ہاں صفی اللہ کا منکر تو شیطان ہے ولی اللہ کا کیسے مسلمان ہے مستحب دل میرا اس کو کیسے کہے مستحب دل میرا اس کو کیسے کہے جسے کوئی بھی آیت بڑی نہ لگے جسے کوئی بھی آیت بڑی نہ لگے مان حکم خدا جو علی کا نہیں وہ کسی کا نہیں ٹھیک ہے
حکم فرما رہے نے بزرگ میں اتنے مسائب پڑھ دینا سی لیکن چلو مسائب تھوڑا پڑھ دیں گا فرما رہے کہ 13 رجب کے حوالے نے قصیدہ سنا دیو چلو ٹھیک ہے کلے ہاں تو میں کلے ہی سنا رہا ہوں تمہیں جب تک قائم کرنا انہوں نے کلے ہاں کیا میں کلا پڑھن لگا سی لیکن یہ کہہ رہے ہیں کہ کٹھے رل کے سنا دیا بہت داد ملی ٹھیک ہے جی چلو میں دیکھا تمہیں سنا کے یہ میں اس سال کا نواں قصیدہ جی اچھل جی بہت داد ملی اور میں جس جس جگہ تے پڑھیا اینڈ تے پڑھیا جی اینڈ تے پڑھیا جی اتنے پھر اینڈ ہی ہوا جی شیر سننا جی تھی ولی کا نورِ حقیقت چھپا نہ پاؤ گے نماز روزہ بغض میں بچا نہ پاؤ گے ہزار سازشیں تو کر کے دیکھ لے ملا جو حق نبی نے کہا ہے مٹا نہ پاؤ گے جب تک قائم کعبہ ہے جب تک قائم کعبہ ہے جب تک قائم کعبہ ہے نام علی کا زندہ ہے نام علی کا زندہ ہے نام علی کا زندہ ہے علی کا زندہ ہے نام علی کا زندہ ہے نام علی کا زندہ نام علی کا زندہ ہے نام علی کا زندہ ہے نام علی کا زندہ ہے نام علی کا زندہ سارے صدقہ کھاندے نے آلے محمد دا زندہ ہے ہن دیکھنا کیڑا بندہ بولدا ہے کیڑا نہیں بولدا لکھا ہے جس کے ٹکڑوں پہ زمانے میں تیرا پلنا لکھا ہے جس کے ٹکڑوں پہ زمانے میں تیرا پلنا لکھا ہے جس کے ٹکڑوں پہ زمانے میں تیرا پلنا یہاں بھی اس سے جلتے ہو وہاں بھی تمہیں ہے جلنا جب تک اللہ اللہ ہے جب تک اللہ اللہ ہے نام علی کا جتنے قدم تر کے آئے ہو پاک بی سوائے غم حسین دے تانوں کوئی غم نہ دے جتنی بیٹیاں ساڑیاں پردیش نے مالک نصیب نے خصوص بالخصوص جڑے پردیش نے بادشاہ امام موسیٰ کاظم دی قید دا واسطہ مالک ان دیاں تمام پریشانیاں دور فرماوے میرے بھائی شل عباس نے مالک دن دگنی رات چوگنی ترقی عطا فرماوے آؤ تھوڑا رل کے انہاں بیبیاں نوں پرسا دے لیجیے جنہوں نے سکے ویران کی لاش سے بھی کسی رومن نہیں دیتا ایک جملے تو آؤ جی فضائل چ میں ہر بندے کی منت کر لینا مسائل چ میں کسی کی منت نہیں کرتا میں کدی نہیں آخیا کہ جھکا سر کر کے اپنے گناہ کی معافی منگو جتنی معرفت ہوئے بندہ اتنا گریا کر ہی لینا گھروں ٹر کے آئے تھے دین تے مکان آئے انہوں چاچا جی جملہ پڑھا ہر بندہ کسی بزرگ کو جاوے کسی ذاکر کو جاوے سید کو جاوے تو دعا کرتا میرے اسے دعا کرنا مالک میں نے پتر عطا کرے ہاں جی جی میں نے پتر عطا کرے آؤ قربان کائنات چ ایک ہستی کا تعارف کراوا جس اپنی تہجد دیا نماز دعاواں منگی نے میرے اللہ میں نے ایسی دھی عطا کر جن کے بغیر میں نہ رہ سکا جی میرے بغیر نہ رہ سکے جنہوں نے سمجھ آئی ہے تو میں سلام کرنا جی آئے نہیں کہہ سکے تھوڑے واسطے جملہ لو یہ جھولی چاہ کے مسائب کی بلا محسوس کرے تو بندہ پتہ لگتا ہے کیفیت کا ناج ہے یہ جھولی چاہ کے دعا منگ رہے ہیں جی ہائے نہیں کہہ سکے نا اور جنہوں کو اولاد نہیں مالک انہوں نے پہلی دھی عطا کرے جس ویلے دھی کائنات آ جائے تھوڑی گود آ جائے پھر اس کو حویلی چ لکانا شروع کرنا اتنی پردے کی عادت پڑا کہ بھراواں کے سامنے جان تو بھی شرماوے چاچا بھرا کے سامنے جاوے پھر بھی پردہ کرے کوئی چاچا آ جائے ماما آ جائے وہ سامنے پردہ کرے اتنی عادت انہوں 18 سال تک پردے کی عادت پڑا جب 18 سال کی جوان ہو جائے مالک تو اس دھی دے نال شام لے جائے جس ویلے شام کے بازار سے پہلا قدم رکھے نہ تو پیو دھی دے پاس دیکھا کہ میری دھی سر تو چادر لا اتنے چادر کی لوڑ نہیں مدت تو پدا کرنے والی پیرا تے ہاتھ لا کے آخسی بابا میں مر سکتی ہوں چادر نہیں لا سکتی قربان جاوا جی ہجے ہائے نہیں کہہ سکی جملہ تھوڑے واسطے پڑھا اپنے ایمان نال دسنا وہ گھر کتنا پردے دار ہوئے گا جس گھر دے وچ پتر پردے چ پلدے ہون سوچو دھیاں کتنی پردے دار
ایک جملہ تواڈے واسطے جڑا میری سائن نے مینوں عطا کیتا جڑا زواری تے گیا بابا جی مالک بیٹیاں دے نصیب نے ویکھو جتنے بیٹھے نے جنیاں بیٹیاں دھیاں گھر بیٹھیاں نے مالک نصیب نے بیٹی دی امیر تو امیر ہو جائے بابا جان مربیاں دی مالک ہو جائے دو چیزاں دی خواہش رکھدی ہے کیا بات ہے تواڈے اس گل تے ہائی کرن دی مالک بیٹیاں سمیت مالک تانوں کربلا لے کے جاوے خاندان سمیت لے کے جاوے جی ہائی کردے پئے دو چیزاں دی خواہش رکھدی ہے جی نہیں ہائے کہہ سکے پوچھو کامران کیڑی پہلا عید آوے تو پیکے گھروں عید مل جائے چلو بھرا لازمی ہائے کرو جی بہنوں نے عید دینا یاد رکھ دو چاچا میں معاف کر دینا دل دکھے تو نوکر سمجھ کے معاف کرنا پہلا عید آوے پیکے گھروں عید مل جائے دوسرا مر جاوے تو پیکے گھروں کفن مل جائے اللہ نہ کرے کوئی بہن بھرا آپس سے ناراض ہون چاچا بہن عید معاف کر دیں دی یہ بہن کفن معاف نہیں کر دی شریکت الحسین بی بی نے اپنے بھرا حسین نو کفن معاف نہیں کیتا بھجن جیڑی بہن بھرا نو لب دی کم دی پہاڑیاں چرول کے مر گئی ہے نا اس بھی رضا نو کفن معاف نہیں کیتا ہائے بھی کر سو تو عبادت چیز آفاؤسی پوری کائنات چھکا چار سال دی بطولے کڑیاں لا میتے کڑیاں لا بھرائے غریبان لا قبرستانے کھٹی کھٹائی قبر ملیے بہن نو قبر چلا ہایا تے رت ودی آکا سجاد دی قبر چو بھرا دے چہرے دے پاسے وے کیا دیئے کیوں خون رونا ہے میں کوئی آنکھیں میں نو کفن دوا یہ پہلی بہن جڑی بھرا نو کفن بھی معاف پہ کر دیئے لو ایک کوئی بہن سننا تے ست دعا جنہیں نہیں گئے کربلا اے جھولی چاہ کے انہاں واسطے دعا مانگ رہے جنہیں گئے ہو کربلا تسی اچھی آمین آکھنا مالک تو انہوں اسے سال خان باند نہ لے کے جاوے اللہ امین بابا جی جتنا رو کے رونا نہ بھی آئے نا آنسو نہ بھی آئے جتنا اچھا ہائے کر کے آمین آکھو نا سینڈ تنہوں بلا لے سی مالک جنہیں نہیں آئے کہہ سکے انہوں بھی مالک خاندان سمیت ایک واری کربلا لے کے جاوے بندے جاندے نے چلم تے حسین بادشاہ نے پرسہ دینا ستے اربائیں تے اچھا لبت پیدل ٹر دینے بھائی جان نجف تو پیدل ٹر دینے کدھر تک کربلا تک یہ سفر بندہ ہے 80 یا 82 میل دا سفر بندہ ہے پیدل ٹر دینے لوگ رستے چاچا جی 100 لوگ ہوندے نے خدمت کرنے والے یعنی قبر حسین تے کھڑا جڑے نہیں گئے جڑے گئے میری تائید فرمانا قدم قدم تے لوگ منت کر کے آدھے بھائی جان کوئی خدمت دی لوڑ ہوئے کوئی حکم ہوئے سانو دسو اسی نوکری واسطے تھوڑے تیار ہاں کس واسطے حسین دے ظاہر واسطے میں اتنی دور دی گل نہیں کر رہا ساڈے لاہور دے قریب ایک جگہ مرید کے بابا جی اتنے قافلہ ٹرتا 11 سفر نو وہ صرف مستورات دا ساڈیاں ماواں بیٹیاں بہناں دیاں گھروں ننگے پیر ٹردیاں نے یہ سفر 35-40 کلومیٹر دا بنتا ہے آدھی کتنے نے تواڈے تے میرے لاہور علی آقا زادی دے کول جڑی علی دی دھی تواڈی میری مہمان بنی ہے تے کوئی تے ہو سی جڑا مینوں آ کے بابے دی مکان دے سی میری دھی دی مکان دے سی پیدل سفر کر کے آدھی نے بابا جی ننگے پیر آدی نے چلو میں تھوڑی معرفت دیکھا کہڑا بندہ کس معرفت تے بیٹھا ہے تھک جان تے آرام بھی کر لیندیا نے میں کروان جاواں تھوڑے آئے کرن تے بھوک لگے تے کھانا بھی کھا لیندیا نے بھائی پیاس لگے تے پانی بھی پی لیندیا نے مطمئن اس واسطے ہوندی نے کسے دا پیو نال ہوندا ہے کسے دا پتر نال ہوندا ہے کسے دا بھرا نال بابا جی قافلہ سارا پہنچدا ہے فجر ویلے 13 سفر دی فجر لاہور سارا دن بی بی نوں مکان دیندیا نے بابا جان دل دکھے تو پتر سمجھ کے معاف کرنا سارا دن مکان دین تو بعد جس ویلے واپسی اپنے وطن اپنے گھر نو تیاری ہوندی نا تے باہر بسوں دا انتظام ہوندا گڈیاں کھڑیاں ہوندیاں نے اے ایک پاسے 35-40 کلومیٹر دا ایک پاسے دا سفر کر کے کسے دھی دے پیر پھٹ جاندے ہن کسے ماں دے پیر سوج جاندے ہن بندہ علی ولی اللہ پڑھدا ہوئے ہن وی ہائے نہ کہ ہن او جانے مولا غازی جانے میں آکھ رہا 35 کلومیٹر دا ایک پاسے دا سفر کر کے او ساڈیاں بیٹیاں ماواں دھیاں دے پیر پھٹ جاندے ہن میں آکھ رہا 1652 میل دا سفر کر کے 9 گھنٹے دربار چ کھلوتیاں رہیاں 4 سال دی سین بھرا دے سامنے آ کے ہاتھ جوڑ کے آ دیے سجاد بھرا ہن تھک پئیاں او نروار نو کتنی دیرے پچھ شمر کلو میں بے ونجا میڈ درد کرے او میرا بھرا میں نو کربلا تو شام تا گھوڑا